अब मैं तिलावत कलाम मजीद के लिए दावा देता हूँ क़ारिउल कुरान जनाब हज़रत मौलाना क़ारी मोहम्मद रमज़ान बशीर साहब को, मुदर्रिस जामिया तालीमुल कुरान वल हदीस कोटला मोहम्मद ज़रीफ़ खान, वो तिलावत कलाम मजीद आपके सामने पेश करते हैं। जनाब मोहतरम क़ारी मोहम्मद रमज़ान बशीर साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्ना लिलमुत्तक़ीना मफ़ाज़न हदाइक़ा व अअनाबा। وكواعب أترابا وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا. إن للمتقين مفازا حدائق وأعنابا. وكواعب أترابا وكأسا دهاقا. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا. وكواعب أترابا وكأسا دهاقا. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء
ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن رب السماوات والأرض وما بينهما الرحمن وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن لا يتكلمون إلا من أذن له الرحمن إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا صدق الله العظيم. हजरात, ये थे कारिउल कुरान जनाब मोहतरम कारी मोहम्मद रमज़ान बशीर साहब, जो बड़े ही आसन अंदाज में तिलावत कलाम मजीद सुना रहे थे। अल्लाह ताला इनकी आवाज़ में, उम्र में, अमल में अल्लाह बरकत अता फरमाए।